الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وكريمنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وقال رسول الله صلى الله عليه وسلم وأصدقهم حياء عثمان أو كما قال رسول الله صلى الله عليه وسلم للناس هم ولي اليوم هم ماني للناس هم ولي اليوم هم ماني فقد الجراب وقتل الشيخ عثماني إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم روح تبرك حاصل لدبارا نقران حكيم دیو آیت کریمہ لگا ہے سما ولستا او دا حضور پاک صلی اللہ علیہ وسلم دیو حدیث پاک نا یو ٹکڑا ما ولستا ندے پرونا کے دا وعدے مطابق نننے مقبانے دا مسلمانان دا دریم خلیفہ
حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ بارکے دا وقت تقاضا مطابق خبر کوم. عثمان رضی اللہ تعالی عنہ دا عفان زویو دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قابل قدر صحابیمو دا اللہ دا پیغمبر زومهم و دا قرآن پاک دا قریش پا لغت باندے جمع کون کم ہم حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نہ بعد دا مسلمانانو امیر او خلیفہ مقرر شو. فضائل دا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ڈیر دی. تاریخ کے منتا دا سڈیر شخصیات ملاوی گی جاغی پخپل عمل او کردار سرا اللہ ہمرا ذکر دے دا اللہ بندگان امرا ذکر دی دا اللہ دا دین خدمت ام کرے دے دا اللہ دا بندگان و خدمت ام کرے دے. خود دنیا تاریخ دا دی یوی خبر نہ بالکل قاصر دے و خالی دے چھے دا سے شخصیات منتا ندی خود لے چھے دا آغی پا نکاح کے دا کم پیغمبر یکے بعد دیگرے دعا لون راغلی وی دغا حوالہ بان تاریخ منتا صرف دا یو شخصیت نام آخلی یو ہستی را تخائی او اغا ہستی دا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ چھے دا اغا پا نکاہ کے دا اللہ دا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دولون راغلی دی. او حضرت رقیہ دا حضرت عثمان پا نکاہ کرالا بیا چکلا حغا وفات شوا ام کلثوم دا حغا پا نکاہ کراغلا بیا چکلا غم وفات شوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائلو عثمان آغا انسان دے چکا زمان نور لونہ وے نو ما با اغم یکی با دیگرے دا دپا نکاح کے ور کڑے وے نو ما عرض کو چی دا شرف او فضیلت دا عظمت صرف حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تحاصل حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے باوجود چھ صحابہ کرام
1400 د حدیبیه په مقام باندې موجودو. خدا الله پیغمبر د خپل نماینده او نائب په حیثیت باندې مکه والا سره د خبره تر کولو لپاره د حضرت عثمان رضی الله تعالی عنه انتخاب وکړ. مکه والا چې کله حضرت عثمان رضی الله تعالی عنه قید کړلو مشوره دا شو چې حضرت عثمان رضی الله تعالی عنه مکے والا قتل کر. جناب رسول اللہ علیہ الصلوۃ والسلام تمام صحابہ کرام دغ مقام باندرا جمع کرل. صحابہ کرام نے بیعت واغشتو وعدہ کہ نو واغشتا کہ دا حضرت عثمان دا شہادت بدل باخلو. دا بیعت جناب رسول اللہ علیہ الصلوۃ والسلام سر صحابہ کرام دا اللہ دا رضا دا پارا دا خپل جان دا قربان ور کول دا پارا پا مرگ بانے اکڑلو. مونگ با مرگ تم تیاریو ہر قربان تب تیاریو خدا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بدل بد کافران ناخلو. بیا جناب رسول اللہ علیہ الصلوۃ والسلام چکل دا صحابہ کرام نوادا غشتلو یو یو صحابی بد رسول اللہ علیہ السلام پلاس کلاس ورکو وادا بے کولا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پدے مقا موجود ندے. دا اللہ پیغمبر صحابہ کرام تخپل خیل آس مخام اقلو وی دادا حضرت عثمان لاس دے گسلا سے مخام اقلو وی دا زما دے. رسول اللہ علیہ الصلوۃ والسلام خیل آس گسلا آس کے ورک سنگ چ ما سر نور صحابہ و بیعت اکڑلو. دا بیعت چ زما دا زما پلاس کے راغے دادا حضرت عثمان بیعت شلو دادا عثمان بیعت شلو دادا بیعت دا برکت رسول اللہ علیہ الصلوۃ والسلام باند قرآن نازل شو لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونك تحت الشجره. اے زما پیغمبر دا ونے دلان دے چک مصحابہ تاثر بیعت کو استالاس کے لاس ورکو زداغی نرازی دا زمان نرازی دی. نو اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تا دومر لوی عظمت او دومر لوی شرافت ور کو چ خپل خی لاس دا اللہ پیغمبر دا عثمان لاس او گر زور دا بیعت دا پارا. مارس کو دا عثمان رضی اللہ تعالی عنہ کردار دا عثمان رضی اللہ تعالی عنہ ہر عمل آغا دا دیر لوے قدر او دا عظمت قابل دے. آغا طول فضائل او طول حالات بیانول خودون لگ وقت کی گنا نس صرف دا آغا فضائل تا
دا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پیو تقریر باندھے ورکوم کلچ دا عبداللہ ابن سبا یہودی سازش باندھی دا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ خلاف پروپیگنڈا شروع شلا د خلق پزرن کے شکوک و شبہات واچل بغاوت تا خلق تیار شو د حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہادت تا تیار شو دغا عبداللہ ابن سبا یہودی یہودی ڈیر سازشی قوم دے دادا پخوان سازشیان دی پیوڈیر لوی سازش بانی ہے پاکستان بانے عمران خان اصل ندی مسلط کرے دادا غید آغا سازشو میں یو ہے سرا اور افتر افتر بدے قوم تا اندازہ لگی گی اللہ دے قوم تا سمجھ ورکی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ باغیان ہو پخپل کور کے بند کو دکور محاصر اکرا دکور نگے چاہ پیرا ناز دے سوک دنم نور پری دے دن نبارم نرا پری دی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سرد اخپل اہل عیال نا اگم دے تگم دی اخپل کور پچت باندے او خطو بغیان مخا مخ دی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ورطا فرمائل اے خلقو سو خبر درتکو ما دا اللہ دا پاردا وورے او ما تا اوائے چکم خبر زکوم دا سیدو کا غلط دا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرمائل اے خلق تاسو تا پتا دا چکل محمد رسول اللہ علیہ السلام نمکی معظمین مدینی منور تہجرت او فرمائلو مسلمانانو تلوبو دیر زیاد تکلیفو خوگیو بدس کلو دا پارنوے تمام مدینہ کی دس کلو قابل عبود یو کوئی ویچ داغی کوئی نام دبیر روم ہو داد یو یہودی ملکیتو مسلمانان تکلیف کیوں جناب رسول اللہ علیہ الصلوۃ والسلام صحابہ کرام تا مخاطب شو اے زما صحابہ تاسو کے داس سوچتا چ بیر روم واخلی او مسلمانان لپارے وقف کی دوبو کم تکلیف چ مسلمانان تا دے چ دا ختم شی دا کوئی بسو کوالی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ درید جناب رسول اللہ علیہ الصلوۃ والسلام تا فرمائے حضور زبے واخلم پروام کوا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیروما پخپل مال بانے دا یہودی نواغشتو دا مسلمان آنو دا پارے وقف کرو عثمان رضی اللہ تعالیٰ عنہ یو دا خبر اخپل تقریر کو اکراوے اے خلق تاسو تا دے پتشتاو کنا اگی تصدیق کو بھی یو دا خبر اخو بالکل ٹھیک بیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمائل اے خلقو دا اللہ واسطہ درکو ما
دام رات ہوئے چکل د تبوک جنگ آغا جنگ پڑے رضیات سخت ہے کہ او دغ جنگ تا د دیو جن جیش الرسر وی د دیر زیاد تکلیف و مصیبت والا لخ کر د جنگ وسائل د مسلمانان سرنو جناب رسول اللہ علیہ الصلوۃ والسلام صحابہ کرام تو خطاب کو اے زما صحابہ دیر سخ وخ دے دا جنگ دا پارا وسائل نشتا دا اللہ پیغمبر صحابہ تا ترغیب ورک حضرت عثمان رضی اللہ تعالی عنہ درت رسول اللہ علیہ الصلوۃ والسلام تے فرمائل حضور زما دا پارا سل اخان دا دے جنگ دا پارا سرد ساز سامان نہ قبول کا دا اللہ پیغمبر دوبارہ ترغیب شروع کو بیا دوبارہ عثمان رضی اللہ تعالیٰ نو درے جی سل اخان سرد سامان نہ نورم صحابوں کے مالدار عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ فضل مالدار صحابوں کے ہر وقت بدا غپ دسترخان بانے سلور سلور سو کسان روٹے خوڑلا پخپل بن کے ناست خلق و تبا دسترخان اگوڑی در اٹھے بکی خودی شو عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ باخرہ کی و خبر اکڑا وز خدا اللہ دیر میرا بانی دا و دا اللہ دا پیغمبر پا دور کے خودی رضیات سختی و دا اللہ پیغمبر خودی رضیات سختی تیری کری دی نما عرض کو صحابہ کے مالدار او خواغی مال دا جمکول پا غرض باندے نگٹل آغی مال دا اللہ دا رضا دا پار دا صرف کولو او دا خرچ کولو دا پار گٹل حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ درہم بارچ رسول اللہ علیہ السلام فرمائلو ترغیب یہ ورکو بیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ درہم بارہ مدریدو رسول اللہ علیہ الصلوۃ والسلام تے فرمائل جسل اخان سرد سامان نورم دریس و اخان اوخ پارا بکڑی قیمتی شے ہو دا اللہ پیغمبر سرورم زل ترغیب و چلو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کور تلاڑو زر اشرف رواغش دے رسول اللہ علیہ السلام تے کے خودے دا اللہ پیغمبر آغا اشرف رواغش دے دا آغا تمام سامان او مال دا پاسے کے خودے دا اللہ پیغمبر او فرمائل دا دین پر جو عثمان رضی اللہ تعالی عنہ سنگ عمل کے دا عثمان رضی اللہ تعالی عنہ عمل با عثمان تا ضرر رسائی دون عمل اکو چھک دین بعد دا عثمان عرص کئی نو دتا با ضرر نرسی گی دا اللہ بخلی دے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے خلق تو فرمائل چی دا خبر استا سپا علم کشتاو کنا وے او منگ تصدیقو دا خبر دیم ٹک دا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ درم ٹک اخبر تقریر کی کہی اے خلق تاسو تبدام پتوی دا اللہ واسط درکوم صحیح خبرو کے چکل مسجد نبوی تنگو
مسلمانانو ته تکلیف وو. دا الله پیغمبر وفرمایل مسجد نبوی سر ازمکوا وی داسې څوک شته چې دا ازمکه واخلي د جومات توسیع کو الله رب العزت اغل جنت ورکی. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وی جزب عالم حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دغ باغیان تاواز کو اے خلقو ما تا اوائے دا خبر چی ما اکڑا ٹک دک غلط دا وی بالکل ٹک دا سنو رم ٹکے کئی تاسدین خبر یاو کنا چ کل رسول اللہ علیہ الصلات والسلام په غر باندې ولاړو یو ورسر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ او دریم ورسر عثمان ما غربان دے زلزل راغلا غرب خوزے دو بانشو دا اللہ پیغمبر خپل اخپا مبارک و آغشتا دے غر لے راخلا سکلا اے غر خبردار تا خوزے گے والے تابان خویو پیغمبر ولار دے یو دربار صدیق ولار دے اور دو دربار شہیدان ولاڑ دی شہیدی او حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے او بل حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دا اللہ پیغمبر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تا پجن بانی ویل عثمان تب شہید کی گی بیا باغیانو چا کلا محاصرہ اکڑا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تا چا اویلے تددی خلاف جنگ ولنکے ورتے وی مات رسول اللہ علیہ الصلات والسلام وکی اوزل خبر کڑے وا صحابی چی دا واقعہ بیانے چی دا اللہ پیغمبر و تا خبر کولو دا عثمان رنگ با بدلے دو را بدلے دو وی دا اللہ پیغمبر ما تا فرمائے لیو عثمان تا بشہید کی گی دا باغیان دا لاسا خطب دا صبر نکار اخلی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ او فرمائے لیو خلق پل میز کے جنگو منا اسنا چی زما دا وجن خلقو تا تکلیف رسی گی خیر دے کز شہید شما او زما شہادت اسم یقینی دے چی رسول اللہ علیہ السلام را طویلی دی دا اللہ پیغمبرو فرمائے غرغلی شا خوزے گما تابانے کم شخصیات ولار دی دا اللہ پیغمبر دربانے ولار دی صدیق دربانے ولار دی تو شہیدان دربانے ولار دی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ باغیانو تا چکل دا تقیر کو دا یوی خبر نمغین کارو نکو چت غلط وے دا ٹول تائید و تصدیقیو کو بیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ لان دلالو دا قرآن پاک تلاوت شروع کو کلچ دا غایات کریمت آسید فسید فیکہم اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بان باغیان حملہ اکڑا وینیے پا قرآن پاک بانے تویشوے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید شو
صحابہ کرام و مسلمانان ڈیر زیاد غم جندی. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی للناس ہم ولی الیوم ہمانی فقد الجراب وقتل الشیخ عثمانی. اے خلق استاف دا پارا خنن یو غم دے لگ دا ابو ہریرہ نتا پوہ سکے. ابو ہریرہ دا پارا دو غم دی یو جناب رسول اللہ علیہ السلام مال یو تیلے را کرے وا آغا تیلے کے کجرے وی دا آغا کجر بارک دا اللہ پیغمبر دا برکت دعا کرے وا مباغ تیلے شاتا چولے وا ما بد ضرورت مطابق کجر دا تیلے نراغشتے تیلے کے کجر ختم دینا. نند حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا شہادت پدے ورز بانے اماغ تیلے زما پشابانے پرتوا نو یو غم زما دادے چاغ تیلے دغ حادثہ کلارا گڑا وڑا شوا آغا دا پیغمبر برکتی تیلے و کجور ختم شوی دا حضرت عثمان دا شہادت اثرات شوروش آدویم غم زمان پارا دا حضرت عثمان شہادت للناس ہم ولی الیوم ہمانی. دا خلق یو غم دے و زماد و دی فقد الجراب و قتل الشیخ عثمانی. یو دا تیلے حلکے دل آبل دا حضرت عثمان قتل دل انا للہ و انا الیہ راجعون وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.